اتہ چھو وہاب خار تہ لاجواب معنی چھس یہ تمہ سات اس حضرت شیخ سرہندی اس زن احمد صاحب مجام ونان یہ اس علم تو تصوف ساری کھت بڑ شخص امس احد یت وہاب خار تہ ات من پرمانند تہ ات من واض محمود تہ یم زن امس طالب مگر یل تہ تصوف کن نقطن اسلام کن نقطن زرجار شرح کن زرجار صوفیان زرجار کان تہ پی پی تیل اس وہاب خار تہ وسن پی اچھا وہاب خار تہ لاجواب یل نہ وہاب خار نش کن سوال جواب نیرے تیل اس نہ پاسبل کنس کنس علم یل اس مت فون تم وقت غلام سو شاہ صاحبن یل احد زرگر پیزم پور یس وہاب صاحبن پور کریو رنج رومال واو اعتراض تم سات ساروی کھت بوڑ علم غلام سو شاہ صاحب اس زن پران اس واض اتی ام دہ اس معراج عالم ام دوپ یہ کس مستان شخصا سارے وائن ام کوری حدود مز نبر کڑنو مگر خوابس مز وش ام رسول خدا صاحب پہ کور تمس تور سہ کت پیدل دس تہندی وسیل حد کور مے آج دیدار ام ومت اخشار اخ مصر شعر پرن سوری مصر پرن وقت کم ام ون سوری عالم لو میون خوس اخ ہوں نہ تشریح کرت مے پہ ژتجہن ورین شعری یہ مے دہن دہ سٹوڈنٹ یہ الگ پی ایچ ڈی کور مے انڈر مگر اخ ہوں بہت کرت نہ تفصیل نہ تشریح سوری عالم لو میون خوس اچھ مے ونس منظر نام بہت اک لوکٹ شخص اخ طلب علم زبان شعری ہند تو مے تہ وچ واریہ دور بہس واریہ مجلن مس بہ گھن آج تہ پڑھنو تہ لوکٹ موقع اعلان تہ پہ ات مجھ قومی تہ مقد شامل مگر کنوہ شیتھ تہ اکشیتس مز گوس بہ یت ست شامل ادبی مرکز قمر آس بہس طلب علم آمت شیتس مز کور مے جائن تہ یت مز کور مے یہ سا اکشیتس مز کر مے شمولیت مے اس اخ تمنا سری ایوارڈ پری مے تمنا اس مے خلے تہ خارج نکراؤ